5000 والا چیک کراواں۔ ہک منٹ۔ اے 5000 والا چیک کرو، مکمل نوٹ ٻلݨ لڳ ویسی۔ اے اصل نوٹ دی نشانی، جیڑھا جعلی ہوندے نہیں ٻلدا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ملک انصر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یا فیس بک پیج تھل دا شہزادہ۔ تاں اڄ دا ولاگ کجھ لیٹ تھی ڳیا، ٹائم تقریباً تھیندا پئے 3:30 دا، کیونکہ کم ہن، کوئی مصروفیات ہے، تاں اس وجہ نال کم نہ کر سڳا۔ اور ہک اڄ سیڈ خبر ہے کہ میرا قریبی گاؤں دے نال ہک چاچا ہئی ملک حنیف، بلکہ محمد حنیف، انہاں دی والدہ فوت تھی ڳئی۔ پہلے تاں انہاں دے اللہ درجات بلند کرے، انہاں جنت دی جگہ ݙیوے۔ تے اس توں بعد اڄ دے ولاگ کجھ اس طرح ہے کہ میتھوں نا کافی بھرا پچھدے پئے ہن پچھلے چینل دے بارے کہ بھائی تہاݙا جیڑھا پچھلا چینل چلدا پیا ہئی، او کیوں بند تھی ڳئے، کس طرح بند تھئے؟ تاں او اڄ تہاکوں ݙسیندا کس طرح بند تھئے میرا چینل۔ تقریباً ہک مہینے پہلے نا میرا چینل بند تھئے۔ او کجھ ویڈیو میں غلط ہی لائی ہئی، جیندے وچ انہاں میرا چینل ان مونیٹائز کر ݙتا ہئی۔ پہلے الحمدللہ مونیٹائز ہے، کافی سبسکرائبر تھی ڳئے ہن اوندے اور کافی ویو اچھے آ رہے ہن۔ انہاں ان مونیٹائز کر ݙتا ہئی، لیکن دعا کرو انشاءاللہ کوشش اچ ہاں، کیونکہ یوٹیوب دوبارہ اپ ٹو ڈیٹ تھیوݨ والی ہے چند ݙیہاڑاں دے وچ وچ، کیونکہ سال نواں لڳݨ والا ہے۔ تے جس ٹائم اے اپ ٹو ڈیٹ تھئی تے انشاءاللہ میرا چینل شاید مونیٹائز ولا تھی ونڄے۔ تے دعا کرو۔ اس توں بعد کافی بھرا اے وی پچھدن بھئی یار تیرے چینل کتنے چلدے پن؟ بھائی میرے ݙو چینل چلدے پن، ہک جیڑھا چینل اے ہے میرا تھل دا شہزادہ، ݙوجھا میرا چینل ہے تھل دا شہزادہ ملک انصر، جیڑھا میرا پچھلا چینل ہے۔ تاں میں انہاں توں ݙو تے ویڈیو اپلوڈ کریندا اور ݙو میرے اوریجنل چینل ہن۔ اس توں بعد میرے فیس بک پیج جیڑھے ہن، ملک انصر آفیشل، تھل دا شہزادہ، اور ہک ہور پیج چلدا پئے، لیکن او حالیں تک میں چلایا کائنی۔ ہے صحیح میرا پیج، لیکن میں چلایا کائنی، حالیں کوئی ویڈیو اپلوڈ نہیں کیتی۔ او انشاءاللہ چند ݙیہاڑاں تک تہاکوں ݙسا ݙیساں میرا فیس بک پیج او کیڑھا ہے۔ تاں کافی بھرا ایسے وی ہن جیڑھے میرے نا ویڈیو اٹھا اٹھا کے تے اپݨے چینل تے لیندن تے اپݨے فیس بک پیج تے لائی ودے ہوندن۔ تاں بھئی میرا چینل نہیں، میں اندر کوئی وی رسپانس نہ ݙیساں، کوئی وی ویڈیو تے کمنٹ میں نہ ݙیساں۔ یعنی کوئی وی غلط اگر ویڈیو چاڑھ ݙیون تاں میرا اندر وچ کوئی پرابلم کائنی، کیونکہ او نہ تاں میرا لائی ودے ہوندن، لیکن ویڈیو غلط اپلوڈ کر ݙیون تے اندر وچ میرا کوئی پرابلم کائنی۔ میرے ݙو فیس بک پیج چلدے پن اور ݙو چینل چلدے پن۔ اس توں بعد تاں اڄ دی ویڈیو سٹارٹ کریندے ہیں۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھننا ہے اور بیل آئیکن دبا ݙیو کہ میرے آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی آئے۔ اڄ دا ولاگ جل ٹرا، جل ٹرا، جل۔ چیکنگ ݙساؤں بھئی نوٹ اگر کوئی خطرناک آ ونڄے بندے کولوں ڳتھی دے وچ، کیونکہ ڳتھی ٻہوں وݙا پرابلم چلدا پئے۔ تے کہیں چیک کراوݨا ہے تے میرے کول آ سڳدا ہے۔ میرے کول مشین پئی ہے، کتنے دی؟ 5 لکھ دی گھدی ہامی، تقریباً 5 سال تھی ڳئے۔ تہاکوں چیک کراواں، ایݙے گھن آ کاں۔ تہاکوں چیک کراواں، نوٹ کس طرح چیک تھیندا ہے۔ ایݙے ݙیکھ وے، اڳے نال گھن آ کیمرہ مین، ایݙے مکمل نوٹ ٻلدا پئے۔ سمجھ لڳ ڳئی؟ اے ݙیکھ، یکیاں یکیاں لائناں ٻلدے پئے نوٹ دیاں۔ سمجھ لڳدا پئے؟ اے ݙیکھ گھنو، اے 5000 والا، اے وی ݙیکھ گھنو۔ ہاں، 5000 والا چیک کراواں۔ ہک منٹ۔ اے 5000 والا چیک کرو، مکمل نوٹ ٻلݨ لڳ ویسی۔ اے اصل نوٹ دی نشانی، جیڑھا جعلی ہوندے نہیں ٻلدا، سروں نہیں ٻلدے نہیں۔ ایسا پورے مکمل 5 لکھ انہیں چیک کیتے ہیں تے۔ اے بھبوت اس تے تاں لڳی پئی۔ ہاں۔ اے پئی رہندی نا۔ چل پہلا شعر سݨا۔ چٹی کھنڈ سرگودھے دی۔ واہ واہ۔ میں پاݨی نلکے دا، ڈھولا بوتل سونے دی۔ اوئے واہ واہ، خیر ہووی، کوئی ٻیا دبیس۔ ساوے سرمایا۔ واہ واہ۔ تیݙے اپݨے ہیں، توں نہ کملا نہ بݨ پایا۔ او واہ واہ، خیر ہووی، کوئی ٻیا چھک۔ ٹک تو کافی۔ بجل کانے دی۔ واہ۔ ہکو تک۔ او بھل ڳئے، بھل۔ اچھا، ولا، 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 دوبارہ یاد کر گھن۔ چٹی جھیل کانے دی، ہک ماہی توں ہے، لوڑ نہیں زمانے۔ زمانے دی۔ خیر ہووی، اکا بھن سٹی شنا ہو۔ کوئی ٻیا یاد کر۔ کوئی شعر سݨا، ماہی تے چلو سݨا، کوئی شعر سݨا اچھا۔ ہک تاں بھا لڳا اڑ ویندے۔ چائے کپ سے پی جاتی ہے، ہونٹوں سے نہیں، محبت دل سے کی جاتی ہے، نوٹوں سے نہیں۔ اوئے خیر ہووی، اکا بھن دے شعر کوں تو۔ اے تے شعر تے زبردست پڑھے۔ کوئی ٻیا چھک۔ اس نے کہا، کیا دیکھتے ہو؟ واہ واہ۔ میں نے کہا، صورت تیری۔ خیر ہووی۔ جب چاند ابھرتا ہے تو میں کہتا ہوں، صورت تیری۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ اے تاں علامہ اقبال دا شعر نواں دڑائی آؤ۔ ٻیا کوئی شعر ہے؟ یاد کر گھناں، توں کھاد چاوݨی، میں کھاد چائی آواں۔ چلو کھاد چا گھناں، واہ یاد کریندا ونڄے راہ تک۔ ڄݨے آکھیا میں کھاد چائی آواں، میں یاد کرنی شعر، میں یہ شعر نال یاد کریندا ویساں۔ یاد کیتی میں شعر ݙو ترے۔ ماشاءاللہ ساݙے تھل دے وچ جیڑھی سب توں خوبصورت فصل ہے، او اے رایا ہے، یعنی کنولا۔ تاں ماشاءاللہ اے پھل دے اتے تقریباً میں تاں ڈیلی ݙیہداں، جتنی وی سڑک دے نال اے کنولا وڑا ہویا نا، جتنا وی ہے، چاہے 5 کلے، 10 کلے، 15 کلے، 20 کلے ہے نا، میں تاں ڈیلی ݙیہداں کوئی نہ کوئی موٹر سائیکل والا کھڑا ہوندا پکچراں چھکیندا۔ کوئی کار والا، کوئی موٹر سائیکل والا، کوئی ٹرک والا۔ تقریباً میں ڈیلی ݙیہداں، کیونکہ میرا تقریباً گھر وی سڑک دے اتے اور میرا تقریباً 24 گھنٹے سڑک نال واسطہ ہوندا ہے، کیونکہ میں دکاناں اپݨیاں اتے ہن سڑک دے، تاں میں 24 گھنٹے تقریباً ݙیہدا رہنداں بھئی عوام نا اسے کنولے دے نال پکچراں چھکی کھڑی ہوندی ہے۔ اے نہیں کوئی ہور نال، اے بھی لازمی نہیں اسے نال، اے وی سڑک دے اتے تقریباً اے وی 5 کلے ہے، پرلی سائیڈ تے وی کافی سارا ہے۔ ڄݨا کھاد سٹ کے تے ول ہے، ڄݨا میکوں شعر یاد تھی ڳئے، میں آکھیا چل سݨا، ڄݨا سݨیندا پیا ڄݨا شعر، چل بھئی بسم اللہ۔ لڳدا گݙی پھس ڳئی۔ او پھا لواں سی، بھل جیڑھے ویندے نا، اے مسئلہ خراب ہے یار۔ کہتے کہ کارڈ فیڈ کر کے نہ آویں نا، تاں چس آئی۔ اچھا، کہاݨی یاد کر کے۔ چل۔ ہاں، سݨا۔ رکشہ راہ ݙیندا، پیار تاں سڄݨاں دا کر، پیار تباہ ݙیندا۔ اوئے واہ، اوئے واہ، خیر ہووی۔ ٻیا چھکیس۔ بجلی دا بل ماہیا۔ واہ واہ۔ جیندے نال پکیاں نی ڳل کریاں دل والی۔ ہائے ہوئے ہائے، خیر ہووی۔